جي مٿان سدرة المنتهيٰ آهي. سدرة المنتهيٰ اها هڪ نهر وهي ٿي، جنهن نهر ۾ جبرائيل عليه الصلوة والسلام غسل ڪندو آهي. روزاني جبرائيل عليه الصلوة والسلام غسل ڪري جنهن مهل پنهنجا پر ڇنڊيندو آهي ته ان مان 70,000 قطرا نڪرندا آهن. گهڻا قطرا هجن؟ 70,000 قطرا نڪرندا آهن. هر قطري مان ملائڪ پيدا ٿيندو آهي. هر قطري مان ملائڪ پيدا ٿيندو آهي. انهن ملائڪن کي الله تبارڪ و تعاليٰ بيت المعمور جي طواف ڪرڻ جي لاء حڪم ڪندو آهي. بيت المعمور جو طواف ڪرڻ کان پوء جنهن مهل ٻاهر نڪرندا آهن، الله تبارڪ و تعاليٰ انهن ملائڪن کي روزيدار جي مغفرت جي دعا جي لاء مقرر ڪرڻ فرمائيندو آهي. امام الانبياء فرمايو، هن سحري ڪئي، ملائڪ دعا ۾ شروع آهن. سڄو ڏينهن هي ستو پيو آهي، ملائڪ دعا ۾ شروع آهن. هي نماز پڙهي پيو، ملائڪ دعا ۾ شروع آهن. هي ذڪر ڪري پيو، ملائڪ دعا ۾ شروع آهن. هي مزدوري ڪري پيو، ملائڪ دعا ۾ شروع آهن. هي آگو ڪري پيو، ملائڪ دعا ۾ شروع آهن. آفيسر پنهنجي ڊيوٽي ڪري پيو، ملائڪ دعا ۾ شروع آهن. ايسين تائين جنهن مهل افطاري ڪري ٿو، اهي ملائڪ هن جي مغفرت جي دعا ڪن ٿا. هاڻي توهان ته ٻڌايو ته سهي، جي روزي رکڻ جي ڪري بيماري ته ختم ٿئي، روزي رکڻ جي ڪري جسم جي زڪوات ته ادا ٿئي، روزي رکڻ جي ڪري 70,000 ملائڪ هر انسان جي لاء دعا گهرن ته پوء ٻڌايو ته سهي، هن کان وڌيڪ ٻيو ڪمال درجي جو روزو ٿيندو يا نه؟ ڪڏهن ڪو سمجهيو آهي ته روزي ۾ ايڏي وڏي برڪت آهي؟ روزي ۾ وڃي جيڪو اٿو الله تبارڪ و تعالي ڪاميابي عطا فرمائي آهي ۽ ان کان بعد ۾ امام الانبياء حضرت محمد رسول الله فرمايو جنهن مهل روزو ماڻهو افطاري ڪري ٿو ان ٽائيم تي انسان کي تمام هڪڙي خوشي ٿيندي آهي ته هاڻي عنقريب روزي جو ٽائيم ٿيڻ وارو آهي، افطاري ٿيڻ واري آهي، پاڻي پيئندس، شربت پيئندس، کاڌو کائيندس، فروٽ کائيندس. پر ان ٽائيم تي جيڪڏهن صبر ڪري ٿو، جو امام الانبياء فرمايو، والشهر الصبر، هي مهينو صبر جو مهينو آهي، والصبر ثوابه الجنت، ۽ ان ٽائيم تي صبر ڪرڻ واري ماڻهوء جي جاء جيڪا سا جنت آهي. صبر ڪهڙو آهي؟ پاڻ ته افطاري ڪري پر پنهنجي پاسي واري کي به افطاري ڪرڻ جي لاء ائين ڪري جو ان جو به خيال ڪري، ان جو به ادب ڪري، ائين نه ته پاڻ کائيندو اچي وٽس اچ وٽس اچ وٽس اچ جيڪي ويندو پاٽوڙا به خالي ٿي ويا جيڪو ته پليٽون به خالي ٿي ويون وٽيون به خالي ٿي ويون ڪا خبر ڪونهي پاسي واري جي کائڻ جي خبر ڪانهي. ان جي ڪري اهو صبر اهو آهي ته پاڻ به کائي ۽ پاسي وارن جو به خيال رکي. ان جي ڪري نبي سهڻي صلي الله عليه وسلم جن ايڏي صحابه جي تربيت ڪئي، ايڏي صحابه جي تربيت ڪئي جو صحابي جنگ جي ميدان ۾ تڙپي ڪري گهوڙي تان ڪري پيو آهي، هاڻي پاڻي جي طلب ڪري ٿو. صحابي پيو پاڻي جي طلب جي لاء جهنگلي پاڻي جي کڻي ڪري مٿان بيٺو آهي ته پاسي ۾ وري ٻيو جنگ جي ميدان ۾ تلوار لڳڻ جي ڪري ڪري پيو آهي. ان پاڻي جي طلب ڪئي آهي. هن پاڻيء پاڻيء جي طلب کي مؤخر ڪري چئي ٿو پهرين منهنجي هن ڀاء کي پيار. اڃ پاڻ کي به لڳل آهي، زخمي پاڻ به آهي، گهوڙي تان پاڻ به ڪريل آهي، زخم رت به پاڻ کي به وهي ٿو پيو، اڃ جي به طلب اٿس، پر پنهنجي صبر کي ڏسي ڪري پاسي واري جو خيال ڪري پيو پاڻي ان کي پيار. جنهن مهل اهو صحابي ان تائين پهتو آهي ته وري ان جي پاسي ۾ ٻي هڪ تلوار لڳي آهي، ٻيو صحابي ڪري پيو آهي، ان به پاڻي جي طلب ڪئي آهي. اوڏي مهل جنهن مهل اهو پاڻي گهري ٿو ته وچون صحابي چئي ٿو مون کي ڇڏ، پهرين منهنجي ڀاء کي پاڻي پيار. ان کي چئبو آهي صبر. جنهن مهل پاڻي کڻي ٽي وٽ پهچي ٿو ته ان جو ساهه پرواز ٿي ويو، ان جو دم پرواز ٿي ويو، هو الله کان ملاقات تي هليو ويو آهي. وري واپس موٽي وچين تي ٿو اچي ته وچون به جيڪو ٿو هليو ويو الله جي طرف. وري جنهن مهل پهرين تي ٿو اچي ته پهريون الله جي طرف هو جيڪو ٿو الله جي ملاقات ۾ هليو ويو. ان کي چئبو آهي صبر جو پنهنجي پيٽ کي هوندي، بک جي هوندي، اڃ جي هوندي پاسي واري جو خيال ڪري ان کي افطاري ڪري ٿو، ان کي صبر چئبو آهي. صبر ڪو معمولي شيء ڪونهي. ها سائين صبر ڪو معمولي شيء ڪونهي. ان ٽائيم تي افطاري جي ٽائيم تي اها شيء جي خبر پوندي آهي. ان جي ڪري سڀ کان پهرين امام الانبياء حضرت محمد رسول الله صحابه جي تربيت ڪئي. تربيت ڪندي ڪندي ائين فرمايو، روزو پاڻ به کولي ٿو پر پنهنجي پاڻ سان گڏوگڏ پنهنجي پاڙي وارن جو به خيال ڪري ٿو، بيواهه عورت جو به خيال ڪري ٿو، مسڪينن جو به خيال ڪري ٿو، يتيمن جو به خيال ڪري ٿو، ايتري قدر خيال ڪري ٿو جو پنهنجي کي بک تي ويهاري ڪري جيڪڏهن انهن کي به افطاري ڪرائي ٿو، پاڻ پنهنجي تي افطاري ڪري ٿو ته ان جو ثواب ڇا آهي؟ ان جو مقام ڇا آهي؟ الله تبارڪ و تعالي ڪلام مجيد ۾ فرمايو، ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا اها آيت حضرت علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه جي شان ۾ نازل ٿي آهي. يهودين جي باغ ۾ پاڻي ڏئي ڪري هڪڙي مٺ، هڪڙو ٻڪ جون جو کڻي جيڏي مهل گهر پهتو آ، امان جنت خاتون کي چي ته هن کي پيهي ڪري ماني پچاء ته شام جو افطاري ڪنداسين. شام جي افطاري جو ٽيم آ، ماني اڳيان رکي آ، پاڻي اڳيان رکيو آ. يتيم ڊوڙندو اگهايو گهر، جي بک لڳي آ، بک لڳي آ. پاڻي، ماني ٽڪرا ٽڪرا ڪري يتيم کي کاريائون، پاڻ پاڻي تي روزو کوليو. وري ٻيو ڏينهن جو يهودي جي باغ کي پاڻي ڏيئي ڪري وري اسان کي بک جمن جو کڻي آيو آ. امان جنت خاتون پيهي ڪري ماني پچائي آ. دروازي تي جيڪو کڙڪو ٿيو افطاري جي ٽيم تي مسڪين اڃا بک ٿو مران مون کي به پاڻي ڏني وڃي. حالانڪه فرضي روزا ڪونه هئا، نفلي روزا هيا. اهي فرضي روزا ڪونه هيا، نفلي روزا هئا. نفلي روزا ڪيئن هيا جو امام حسن ۽ امام حسين ٻئي بيمار ٿي پيا. بيمار جي ٿي پيا ته ان جي علاج جي لاء الله تبارڪ و تعاليٰ کان دعا گهريون، الله رب العالمين هي ٻئي منهنجا شهزادا تيار ٿي وڃن، جنت خاتون به تنهنجي لاء روزو رکندي ۽ آئون علي به تنهنجي لاء روزو رکندس. اهي نفلي روزا، باس وارا روزا، جيڪا علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه رکيا پئي، ٻئي روزا باسيائون ته اهي سهڻو حسن ۽ سهڻو حسين جيڏي مهل تيار ٿيندا، تيار ٿيڻ کان پوء اسان جيڪو ٿو تنهنجي باس جا باسڻ چئي روزا رکنداسين. ٻئي ڏينهن ڪنهن ٻئي کي کارائي، روزو پاڻي نه کوليو، وري جنهن مهل ٽيون ڏينهن ان مسڪين کي کارائي، جنهن مهل ٽيون ڏينهن ٿيو ته هڪڙو قيدي آيو، دروازي تي کڙڪو ڪيائين ته سهڻا علي ڪجهه کاراء، ناحق جيڪو سو ڪيس به ٻڌل هوس، ناحق جيڪو سو منهنجي مٿان مقدمو هيو، ان مان جيڪو آزاد ٿيڻو آهيان، بک ته آهي ڏاڍي، ماني کاراء. حضرت علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه اها ماني به ان کي کارائي. اها ڪيفيت الله تبارڪ و تعالي جبرئيل جي ذريعي امام الانبياء تائين پهچائي ته ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا تنهنجو نياڻو سهڻو علي المرتضيٰ آهي تنهنجي نياڻي جنات جناب فاطمة الزهراء رضي الله تعالي عنه روزا رکيو باس جا پر باس جا روزا پاڻي تي کولي ڪري مسڪينن ۽ يتيمن ۽ جيڪو تو قيدين جي جيڪو تو انهن افطاري ڪئي انهن کي بک ۾ جيڪو ماني کارائي ان کي چئبو آهي صبر. ان جي ڪري امام الانبياء فرمايو، وشهر الصبر والصبر ثوابه الجنة هي مهينو صبر جو مهينو آهي ۽ هن مهيني ۾ صبر ڪرڻ سان صبر جو بدلو جيڪو ٿو جنت ملندي آهي. ۽ ان کان پوء افطاري جي لاء پنهنجي دوستن جي، پنهنجي سنگتين جي، پنهنجي پاڙي وارن جي، مسڪينن جي به افطاري جو خاص خيال ڪيو وڃي ۽ ان افطاري جي ڪري ڇا ملندو آهي؟ جيڪا پاڙي ۾ مسڪينن يتيمن جي به افطاري ڪرائبي آ. هڪڙو ماڻهو ڳولي افطاري موڪلي ٿو. آئون به ٿانء ڀري افطاري ان ڏي موڪليم. وڃي ته منهنجي گهر موڪليو، مون وڃي جي گهر موڪليو. زميندار منهنجي گهر موڪليو، مون زميندار جي گهر موڪليو. آفيسر منهنجي گهر موڪليو، مون آفيسر جي گهر موڪلي. فرض ٿيو. هن مون ڏي موڪلي، مون هن ڏي موڪلي. هاڻي اها شيء افطاري جي بدلي ۾ افطاري ته ٿي وئي. افطاري جي بدلي ۾ افطاري ته ٿي وئي، پر مسڪين جي افطاري ڪرا، جيڪو روزي جي کولڻ جي طاقت نٿو رکي سگهي، جنهن جا ٻچا کائڻ جي طاقت نٿا رکي سگهن، ان جو جيڏي مهل خيال رکيندو، تيڏي مهل امام الانبياء حضرت محمد رسول الله فرمايو، جيڏي مهل ماڻهو روزيدار کي روزو کولائي ٿو ته روزي کولڻ جي ڪري الله تبارڪ و تعاليٰ ان کي روزي جي برابر ثواب ڏئي ٿو. مسڪين ۽ يتيم ۽ بيوه جي روزي کولائڻ جي ڪري عام ماڻهو جي روزي کولائڻ، وڏيري ۽ ڀوتار جي روزي کولائڻ ۽ آفيسر جي روزي کولائڻ ۾ به ثواب ملي ٿو. هن جي روزي کولائڻ ۾ به ثواب ملي ٿو پر ان روزيدار جي روزي مان ذرو به گهٽتائي نه ٿي ٿي وڃي، ان کي روزي جو ساڳيو ثواب ملي ٿو. روزي کولائڻ جي ڪري وري به ڪجهه ان کي روزي جو ثواب ملي ٿو ۽ ان کان پوء امام الانبياء فرمايو، سڄو رمضان جون راتيون ملائڪ ان جي مغفرت جي دعا ٿا گهرن روزي کولائڻ جي ڪري. روزي کولائڻ جي ڪري ملائڪ ته دعائون ڪرڻ گهرن ٿا پر امام الانبياء فرمايو، وصافه جبرئيل عليه السلام في ليلة القدر. پر جنهن مهل ليلة القدر جي رات ٿي اچي ته جبرئيل ان ماڻهو سان مصافحو ٿو ڪري. جبرئيل ان ماڻهو سان هٿ ٿو ملائي جيڪو مسڪين کي روزو کولائي ٿو، يتيم کي روزو کولائي ٿو، بيواهه کي روزو کولائي ٿو يا ڪنهن به ماڻهو کي روزو کولائي ٿو، وڏيري کي کولائي ٿو، آفيسر کي کولائي ٿو، زميندار کي کولائي ٿو، ڪنهن کي به روزو کولائي ٿو، روزي کولائڻ جي ڪري روزي جو ته ثواب مليو، ملائڪ جي به مغفرت جي دعا گهرن ٿا، پر جبرئيل ليلة القدر. رات ان ماڻهو سان هٿ ٿو ملائي. صحابه پڇا ڪئي سائين جبرائيل هٿ ٿو ملائي، جبرائيل نوراني مخلوق آ، فرشتو، اسان کي ڪيئن خبر پوندي ته جبرائيل جو هٿ مليو؟ اسان کي ڪيئن خبر ملندي ته جبرائيل جو هٿ مليو؟ هو نوراني ملائڪ اسان کي ته ڏسڻ ۾ ئي ڪونه ايندو، اسان کان هٿ ملي ويندو، اسان کي ته خبر ئي ڪانه پوندي. هتي هڪڙي صحابي چيو سائين اسان غريب مسڪين آهيون، اسان ۾ روزي کولائڻ جي طاقت نه آهي، اسان ۾ روزي کولائڻ جي طاقت نه آهي ڪونه. اهڙا غريب هن دور ۾ تمام گهٽ ملندا آهن. جو روزي کولائڻ جي طاقت ناهي. سائين جن فرمايو، هڪڙي مانيء تي ان کي روزو کولايو، ثواب ساڳيو ملندو. سائين مانيء جي به طاقت ڪانهي.